اوست احوال، 10 مارچ 2020، اوست میڈیکل ٹیم ءِ 10 روچی احوال۔ وانگا من باز چکر، من کراچی ءَ پیداک اوں، منی علاج نہ بوگا ایں، من ءَ شما مدد بکن کہ منی علاج بہ بی۔ سرئے نادراہ بانک سمیہ رسول بخش کلاچوک کیچ ءِ نندوک انت کہ دیر انت نادراہ بوتگ ءُ آئی ءِ گوش ءِ توکا یک دانگے در اتکگ کہ آئی ءِ پت یک گریب ءُ تنگدستیں مردمے، پہ علاج ءِ واستا آئی ءَ را گنجش نہ بوتگ ءُ اوست ءَ دست گپتگ ءُ چہ بلوچ راج ءِ کمک ءَ آئی ءِ سوبمندیں آپریشن ہم بوتگ۔ گردہانی نادراہ حاجی عبداللہ کمک کنگ بوتگ کہ حاجی عبداللہ مند گوبرد ءِ نندوک انت ءُ آئی ءَ را دیر انت کہ گردہانی نادراہی ءِ آماچ بوتگ ءُ اوست ءَ دست گپتگ ءُ پہ علاج ءَ کمک کتگ ءُ الحمدللہ آئی ءِ آپریشن ہم سوبمند بوتگ ءُ ہنوں وتی ملک ءَ رہادگ بوتگ۔ گردہانی نادراہ حاصل رحمت دشت ءِ نندوک انت کہ آ یک سکیں گریب ءُ تنگدستیں مردمے ءُ آئی ءِ کار مزدوری بوتگ ءُ وتی لوگی چلائینتگ ءُ اے وھدی اوست ءَ آئرا دست گپتگ ءُ کمک کتگ ءُ ڈاکٹراں ہم پیش داشتگ ءُ ڈاکٹراں دوا ءُ درمان داتگ ءُ 11 روچ ءَ پد آئی ءِ پیشی کہ پدا لوٹتگ۔ گردہانی نادراہ شاکر بلوچ پنجگور ءِ چتکان ءِ نندوک انت کہ دیر انت نادراہ بوتگ ءُ اوست ءَ کمک کتگ ءُ ڈاکٹراں ہم پیش داشتگ ءُ اے وھدی آئی ءِ گردہانی ڈائسس بوگا انت کہ ڈاکٹراں گوشتگ کہ آئی ءِ دوئیں گردہ ٹرانسپلانٹ لوٹ انت ءُ آئی ءِ دوئیں گردہ ہتم انت ءُ اوست ءَ 2 ماہ بیت کہ آئی ءِ کمک ءَ کنگا انت۔ دل ءِ نادراہ کسان سالیں اسلام امین دشت ءِ نندوک انت کہ اوست ءَ دست گپتگ ءُ کمک کتگ ءُ کراچی جناح اسپتال ءَ آئی ءِ آپریشن بوتگ ءُ الحمدللہ سوبمند بوتگ۔ گردہانی نادراہ اسلم غلام دشت ءِ نندوک انت کہ یک گریب ءُ تنگدستیں مردمے کہ گردہانی نادراہ بوتگ ءُ اوست ءَ دست گپتگ ءُ پہ دوا ءُ درمان ءُ ٹسٹانی واستا کمک کتگ ءُ اسلم غلام ءِ علاج انگت بوگا انت۔ کینسر ءِ نادراہ شہاب دیر انت کہ نادراہ انت ءُ اوست ءَ دست گپتگ ءُ کمک کنگ بوتگ ءُ اے وھدی کراچی انڈکس اسپتال ءَ آئی ءِ علاج بوگا انت۔ دل ءِ نادراہ ماتی ماہ ہاتون تربت ءِ نندوک انت کہ 2 ماہ ءَ پیسر اوست ءَ دست گپتگ ءُ علاج ءِ ہاترا کراچی ءَ آورتگ ءُ ڈاکٹراں پیش داشتگ ءُ آئرا 2 ماہ ءِ کورس بزاں گولی دیگ بوتگ انت ءُ اوست ءَ پہ دوا ءُ درمانانی گرگ ءِ ہاترا کمک کتگ ءُ یک رندے پدا کراچی ءَ آورتگ ءُ کمک کنگ انگہ بوگا انت۔ گردہانی نادراہ گوہار موزہ عبدالرؤف کلاتک کیچ ءِ نندوک انت کہ دیر انت گردہانی نادراہی ءِ آماچ بوتگ ءُ اے وھدی کراچی ءِ نادراہجاہ ءَ ایڈمٹ انت ءُ آئی ءِ گردہانی ڈائسس بوگا انت ءُ اوست ءَ پہ علاج ءِ ہاترا کمک کتگ۔ ہرنائی ءِ نادراہ بزاں سید ءِ نادراہ گوہار شرپ ناز پنجگور چتکان ءِ نندوک انت کہ دیر انت نادراہ بوتگ ءُ کراچی فاطمہ ءِ اسپتال ءَ ایڈمٹ کنگ بوتگ ءُ چہ اوست ءِ نیمگ ءَ آئی ءِ سوبمندیں آپریشن الحمدللہ ہم بوتگ۔ دست ءُ پادانی نادراہ گوہار نبیلہ پٹھان کہور کیچ ءِ نندوک انت کہ دیر انت نادراہ بوتگ ءُ 6 ماہ بیت کہ اوست ءَ دست گپتگ ءُ آئی ءِ درمان ءُ دوایانی واستا ءُ گرگ ءَ گاہ اوست ءَ کمک کتگ۔ کینسر ءِ نادراہ گوہار زینب ابراہیم کیچ ءِ نندوک انت کہ دیر انت نادراہ بوتگ ءُ اوست ءَ آئرا وہد وہد ءِ سرا کمک کتگ ءُ ہنگہ کمک کنگا انت۔ تھیلیسیمیا ءِ بزاں ہون ءِ کمی ءِ یک کسان سالیں مروارد کیچ ءِ نندوک انت کہ دیر انت نادراہ بوتگ ءُ چوش کہ مروارد ءِ پت یک مزدورے ءُ اوست ءَ آئرا دست گپتگ ءُ پہ علاج ءِ واستا آئرا کمک کنگا انت۔ رسولی ءِ نادراہ نگینہ دیر انت کہ نادراہ بوتگ ءُ گوں اوست ءَ آئی ءَ را رابطہ کنگ بوتگ ءُ اوست ءَ دست گپتگ ءُ کمک کتگ ءُ اے وھدی آئی ءِ علاج ہم بوگا انت۔ فالج ءِ نادراہ نور بخش ناصر آباد کیچ ءِ نندوک انت کہ دیر انت نادراہ بوتگ ءُ نور بخش یک گریب ءُ تنگدستیں مردمے اوست ءَ دست گپتگ ءُ آئی ءِ علاج ءِ ہاترا آئرا کمک کنگا انت۔ شنگکار عبدالدوست نور بلوچ، جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ اش اتاں مرچی حال احوال۔